عمرنا پا خیر راغلی قربان سید الرحمن اهلا وسهلا مرحبا وطن ندا جانانا وطن ندا جانانا عمرنا پا خیر راغلی قربان سید الرحمن اهلا وسهلا مرحبا وطن ندا جانانا وطن ندا جانانا دا اکڑلو پتا باندی اللہ پاک احسان چی او دکڑو دیدار دخولی کرد پاک سبحان چی او دکڑو دیدار دخولی کرد پاک سبحان بار بار دی مبارک شمحترم پا منگرانا اهلا وسهلا مرحبا وطن ندا جانانا وطن ندا جانانا عمرنا پا خیر راغلی قربان سید الرحمن اهلا وسهلا مرحبا وطن ندا جانانا وطن ندا جانانا فراحندا اللہ سرات لڑلی عمرتا وطن دنا بگرانا مکی او مدینتا وطن دنا بگرانا مکی او مدینتا ددین بالا سوی خوش علیلو یا نادانا اهلا وسهلا مرحبا وطن ندا جانانا وطن ندا جانانا عمرنا پا خیر راغلی وی عمرنا پا خیر راغلی قربان سید الرحمن اهلا وسهلا مرحبا وطن ندا جانانا وطن ندا جانانا تا اولی دونو آبی زمزم سمر خوش قسمتی روزا دا پاک سلدی اولی دال خوش قسمتی روزا دا پاک حضرت دی اولی دال خوش قسمتی بار بار دی اللہ بوزی ہر مومن تردا مکانا اہلا وسہلا مرحبا وطن ندا جانانا وطن ندا جانانا عمرنا پا خیر راغلی قربان سید الرحمن اهلا وسهلا مرحبا وطن ندا جانانا وطن ندا جانانا مولا غنی سبحان دکلو پورا دزلا ارمانا چی اویل دولو تا بندی حجاز عربستانا چی اویل دولو تا بندی حجاز عربستانا زنگے دکلو قرار دا پاک رسول پگول ستانا اہلا وسہلا مرحبا وطن ندا جانانا وطن ندا جانانا عمرنا پا خیر راغلی وی عمرنا پا خیر راغلی قربان سید الرحمن اهلا وسهلا مرحبا وطن ندا جانانا وطن ندا جانانا قربان شمالتا نخبه گوی در قسمت دارا اللہ درتا نصیب دہارا میں نکلو دیدارا اللہ درتا نصیب دہارا میں نکلو دیدارا تا اکڑتا وافون دیر پمین بیت اللہ نا اہلا وسہلا مرحبا وطن ندا جانانا وطن ندا جانانا عمرنا پا خیر راغلی وی عمرنا پا خیر راغلی وی قربان سید الرحمن اہلا وسہلا مرحبا وطن ندا جانانا وطن ندا جانانا پامین محبت
محبت درتا بار بار مرحبا وایم دا سلوی سفر نوا پسی بندی دیستایم دا سلوی سفر نوا پسی بندی دیستایم دی کاممو برکی درتا بشیر احمد ہر آنا اہلا و سہلا مرحبا وطن دا جانانا وطن دا جانانا عمر نپا خیر راغلی وی عمر نپا خیر راغلی قربان سید الرحمانا اهلا و سهلا مرحبا وطن دا جانانا وطن دا جانانا او خوگو اوریدونکو دا خکره او مزیدار نظم پا آواز دا حافظ محمد یونس عاجز پا حذیفہ اسلامی اسٹوڈیو کامران مارکیٹ نویڈا مردان کے ریکارڈ شو دا دے نظم دا پارا پیشل فرمائش کردے امیر محترم حافظ کلیم الرحمن دا اسٹوڈیو درابطے نمبر دے 0302 8336 727